اللہ رب ذوالجلال پخپل کتاب قرآن کریم کی واضح فرمائلی دی کل نفس ذائقة الموت ہر ذی روح سکون کے د مرگ دے یعنی پا دنیا کی چی سمرا جاندار حیوانات دی طولو تب یوزل مرگ رازی اے خلقو مرگ یقینی دے چی دا دینا انکار ممکن ندے تاسو تبا پا دنیا کی دا سی خلق ہم ملوشی چی هاغی دا قرآن کریم نا انکار کوی دا پیغمبر علیہ السلام نا انکار کوی دا سی خلقو ہم کمی نشت دے چی هاغی دا اللہ رب ذوالجلال نا انکار کوی خدا سی بسوک ہم پیدا نشی چی هاغا با دا مرگ نا انکار کوی دا مرگ نا انکار کی دے ہم نشی دا خو یو دا سخکار حقیقت دے چی دا دے مشاہدہ ہر انسان پخ پلستر گسرش پا اورزی پا ہر کور محلہ کو سکی کوی خو افسوس نن سبا خلق دا دین عبرت نا اخلی خگوری چی دا انسان منشولو قبر تلاړلو دغشانی خوبا یو رزیز هم وفات کی گما او دی قبر تب زما اللہ رب ذوالجلال دی مونتا دمرگ سختی آسانی کی دی حضرت حسن رضی اللہ تعالی عنہ روایت دے چی رسول اللہ مبارک فرمائل اے ابو ہریرہ پوہشا چی دمرگ سختی او تکلیف پا مومن باندی پا انداز دا دریو سو دا توری گزارونو ندے یعنی چی انسان تا چی پا توری باندی دری سو گزارونو ورکلیشی سمر تکلیف رترسی دمر تکلیف بعد مرک پا وقت کی مومن انسان ترسیگی دا حضرت ابو سعیدی خدری رضی اللہ تعالی عنہ روایت دے چی رسول اللہ مبارک سخلق فخندا کولو باندی ولیدل نو رسول اللہ مبارک فرمائل کتاسو دا خواہشاتو او لذتونو ماتون کی سیزونو پا کسرت سرایات کڑیوی نو تاسو با دی حال کی نوی بیا یو فرمائل چه دا لذتونو ماتون کی سیز هغا مرگ دے تاسو مرگ دیر دیر یادوی دا دی حدیث مطلب دا دے چه مرگ دا سیو تریخ سیز دے چه طول نعمتنا او خوشالیانی